سلام بینندگان ارجمند، شما را به دیدن برنامه خبری و تحلیلی اخبار آزادی دعوت میکنیم. امروز جمعه 29 می است. برنامه ما 15 دقیقه دوام میکند و حالا ببینیم چی مطالب را همکاران ما در تاجیکستان و پراگ به شما تقدیم میکنند. پرزیدنت ایالات متحده آمریکا خبرها درباره امکان تمدید 2 ماهه آتش بس با ایران را تصدیق کرده. گفت ایران باید شرط‌های آمریکا را بپذیرد. من گفت و شنید میکنم آنها مذاکره کننده های خیلی خوب و زیرکند، ولی در نهایت برتری با ما است. دوشنبه سیتی بانک اصرار می‌ورزد که مشکل انتقال الکترونی پول را حل کرده است، ولی مشتریان هنوز هم از کار این مؤسسه قناعتمند نیستند. یک ماه دودا کردیم 3000 گرفتن تونستیم، دیگه هم خیلی پیش نشدیم. بر پایه قانون نوی طلاق در افغانستان، حکومت طالبان نه تنها به ازدواج کودکان اجازه می‌دهد، بلکه خاموشی نابالغ را چون رضایت به نکاح ارزیابی می‌کند. مطبوعات خبر داد که مذاکره کننده های بلندپایه آمریکایی و ایرانی تا رفت به یک سازش نزدیک می شوند که مهلت آتش بس موقتی را درازتر می کند. هرچند هنوز نه در واشنگتن و نه در تهران رسما هیچ خبری در این باره نگفتند، ولی چنین به نظر می رسد که موقع های دو طرف نزدیکتر می شود. معاون پرزیدنت ایالات متحده آمریکا جی دی وینس اشاره کرد که پیشرفته در گفتگوها هست، ولی در نهایت چه قراری به دست می آید معلوم نیست. همکارم مولا رجب یوسفی جزئیات این گفتمان‌ها را خلاصه می‌کند. چندین رسانه بین المللی خبر دادند که ایالات متحده آمریکا و ایران به یک سازش سنجشی تمدید آتشبس عمل کننده دست یافتند و حال آن تصدیق پرزیدنت دونالد ترامپ را انتظار است. خبرگزاری ریترز با تکیه به 4 منبع آگاه از این موضوع نوشت سازش آتشبس را به مهلت 60 روز دیگر دراز کرده اجازه حرکت آزاد کشتی‌ها از تنگه هرمز را پیش بینی می‌کند. همزمان مذاکره‌ها برای بررسی موضوعات سنگین‌تر مثل برنامه هسته‌ای تهران ادامه دارند. پرزیدنت ایالات متحده آمریکا دونالد ترامپ گفت در این گفتگوها موقع واشنگتن قوی‌تر است و هشدار داد که در صورت ناکام شدن گفت و شنید و برای دستیابی به نتیجه دلخواه اقدامات حربی را هم کنار نمیگذارد. و روز 28 می در یک مصاحبهش با فاکس نیوز گفت در صورت برای ما نامناسب بودن سازش احتمال اثرگیری اقدام‌های حربی وجود دارد. او با این اظهاراتش اشاره کرد که در صورت ناکامی راه‌های دیپلماتی در مذاکره‌ها مأموریت کاخ سفید از راه‌های حربی کار بگیرد. من گفت و شنید میکنم آنها مذاکره کننده های خیلی خوب و زیرکند، ولی در نهایت برتری با ما است، چون ما آنها را از نظر حربی مغلوب کردیم. ببینید آنها حالا ارتش بحری ندارند. 159 کشتی داشتند، همش در قعر بحر است، همش. عکسش را داریم. آدمانی داریم که زیر بحر رفته عکس صدها کشتی را گرفتند. ارتش بحری آنها 100% نابود شد. نیروهای هوایی آنها پوره 100% از بین رفت. در همین حال خبرگزاری‌های ایرانی میگویند که روز 28 می ارتش این کشور به سوی کشتی‌ها در تنگه هرمز حمله‌های موشکی آگاه کننده انجام دادند. یعنی کشورهای منطقه باید جدا از این تحولات ایالات متحده آمریکا اعلام کرد که به تجارت حربی نفت ایران تحریم‌ها جاری نمود و 8 کشتی انتقال دهنده مواد سوخت به بازارهای جهانی را هدف قرار داد. 2 هفته زیاد است که مشتریان سیتی بانک تاجیکستان از مشکل در معامله‌های پولی شکایت می‌کنند. یک شکایت اساسی این است که با وجود انتقال پول توسط برنامه‌های الکترونی بانک این مبلغ‌ها قبول می‌شوند، ولی ثبت نمی‌گردند و تصدیق قبول این پول‌ها هم گویا کار نمی‌کند. نوبت پایه‌های پشتی درهای نمایندگی‌های بانک هم گواهی زیاد بودن مراجعت‌ها است. سیتی بانک آن را نزدیک به مقامداران حکومت تاجیکستان مینامند. در دوام چند سال اخیر بر اساس دستور رسمی نهاد اساسی قبول پرداخت‌های معیشی و نقلیاتی ساکنان گردیده است. علیشیر ظریفی و امیر صاحب موضوع را ادامه می‌دهند. برای تاجینیسو سفر و ساکن شهر دوشنبه مهم بود که از طریق بانک دوشنبه سیتی سری وقت مبلغ گذراند، ولی برنامه بانک با گفته او کار نکرده است و این باعث شده است او به یکی از فیلال‌های بانک مراجعت کند. یک هفته می شود او به برنامه الکترونی دوشنبه سیتی دسترسی ندارد. من در وی بودم، در تاشکند بودم. من اونجا پول گذراندم با طریق دوشنبه سیتی.
маблағо гузашт, лекин бо хостам ки богузаронам, нашуд. Тамоман барнома маҳкам шуд. дар 2 ҳафтаи ахир нигарониҳо аз кори бонки Душанбе Сити дар шабакаҳои иҷтимоӣ низ ба назар мерасад ва бархе муштариён шикоят доранд, ки барои ҳалли мушкилиашон ба бонк тамос мегиранд, вале касе ба онҳо посух намедиҳад. ин мард мегӯяд мушкили Душанбе Сити мушкили 2 ҳафтаи ахир набуда, дар гузашта ӯ низ натавонистааст маблағи гузаронидаашро бозпас гирад. ман дар рақамҳои аму ҳамёни худам 3000 сомонӣ гузарондум. ман дар смс омадагия ки гузаштагия квитанса доштум. дар рақамҳои худат пул мепартоӣ, квитансияро мебарӣ, нишон медиҳӣ ки ман хато кардагӣ нестам, не ки дар система пул нест. ман як моҳ давода кардам 3000 гирифта натонистем, дига ҳам хел пишна шидем. сум мегзаронӣ, дер мегзара ё ки намегзара. ма ҳамчун соҳибкор ҳамин хел ҳолатҳо шидагия муштарӣ мегзарона, галочка савз меша ки то што гузашт. мо ӯро наметонем ки то гузаштанаша беста. мерава чанд намегзара, баъд занг мезанӣ, мега ки атмен нашид. дар идораи Душанбе Сити мавзӯъро шаҳр надоданд ва ба номаи расмии Радиои Озодӣ то лаҳзаи таҳияи гузориш посухе наомад. ин бонк дар саҳифаи фейсбукии худ навистааст, ки дар пайи роҳандозии навсозӣ ва такмили низоми ҳамёни электронӣ дар дастрасӣ ба барнома нуқсонҳои муваққатии техникӣ ба миён омадаанд. Душанбе Сити бо узрхоҳӣ аз муштариёнаш иддао намудааст, ки чунин тадбир барои бехатарии маблағ ва иттилооти марбут ба муштариён буда ҳоло мушкил бартараф шудааст. вале баъзе муштариён мегӯянд ҳанӯз ҳам ҳамёни электронии бонк гоҳи дуруст кор намекунад. Душанбе Сити яке аз бонкҳои Тоҷикистон аст, ки зери таҳрими Иттиҳоди Аврупо қарор дошт. дар гузашта низ шикоятҳо аз сатҳи хадамоти ин бонк, ки ба шахсони баландпоя ва наздик ба мақомот нисбат дода мешавад, садо додаанд, вале масъулонаш на ҳамеша ба нигарониҳо посух медиҳанд. ҳукумати Толибон дар Афғонистон қонуни наверо дар бораи талоқ қабул кард, ки ошкоро ба издивоҷ бо кӯдакон иҷоза медиҳад. чизе ки дар гузашта ин кишвар низ вуҷуд доштааст, вале ин навбат қонуни нав роҳҳои ҷудоӣ ва талоқро аз назари шариати Толибон муқаррар мекунад ва нигарониро дар ҷомеаи Афғонистон барангехт. Радиои Озодӣ ин мавзӯъро таҳқиқ кард ва пеш аз барнома аз ҳамкорам Тоҳири Сафар аввал дар бораи ҷузъиёти қонун пурсидам. издивоҷ бо кӯдакон дар Афғонистон ҳамеша як кори маъмулӣ будааст, аммо гурӯҳҳои ҳомии ҳуқуқ мегӯянд, ки ин зуҳурот пас аз бозгашти Толибон ба қудрат дар соли 2021 бештар доман паҳн кардааст. рӯзи 14 май Толибон қонуни нави талоқро содир карданд, ки бори аввал ба таври ғайримустақим иҷозати издивоҷи кӯдаконро дар Афғонистон нишон додааст. қонун, ки дар бораи ҷудоии қазоии ҳамсарон ном дорад, шароити талоқро дар додгоҳҳо муайян мекунад. дар банди 5 ин қонун бо ишора ба издивоҷҳои хешудтаборӣ омадааст, бо расидан ба синни балоғат ноболиғ ҳақ дорад аз ин издивоҷ даст кашад. то он замон духтар ҳаққи талоқ хостанро надорад. қонун ҳамчунин фармудааст, ки агар духтар бо расидан ба синни балоғат ба таври расмӣ ба издивоҷи худ эътироз накунад, хомӯшии ӯ ризоят маънӣ дод мешавад. ба гуфтаи табибон, синни маъмулии оғози балоғати духтарон байни 8 то 13 солагӣ аст. уламои ислом дар мавриди синни балоғат дидгоҳҳои мухталиф доранд. баъзе мактабҳои фиқҳӣ онро аз 15 то 18 солагӣ медонанд, вале дар матнҳои пешин 9 солагиро ҳам замони балоғати духтар ҳисоб карданд. дар қонун омадааст, духтаре ки бо марди номеҳрубон ё бадном издивоҷ кардааст, ҳақ дорад бо расидан ба синни балоғат аз тариқи додгоҳ аз ин издивоҷи нохостааш даст бекашад. аммо агар шавҳараш аз талоқ додани ӯ худдорӣ кунад ва духтар натавонад барои исботи даъвои худ шоҳидонро ба додгоҳ биёрад, қонун ба додгоҳ дастур додааст, ки гапи шавҳарро қабул кунад. дафтари созмони милал дар Афғонистон ин қонуни Толибонро танқид кард ва онро қадами дигар дар роҳи маҳдуд кардани ҳуқуқи занон ва духтарон дар ин кишвар хонд. суоли дигар ба ҳамкорам ин буд, ки то куҷо ин қонун ба занон дар Афғонистон, ки ҳоло аз ҳуқуқи зиёде маҳрум ҳастанд, имкон медиҳад масалан худашон аз шавҳари бадрафторе ҷудо шаванд? фаъолони ҳуқуқи зан ва бисёре аз занони Афғонистон, ки издивоҷҳои бармаҳалро таҷриба карданд, мегӯянд ҳарчанд қонунҳои шариат дар Афғонистон дар назария ба занон ҳаққи талоқро медиҳанд, аммо дар амал ин раванд кунд ва серхарҷ буда моҳҳо ва ҳатто солҳо тӯл мекашад. дар Афғонистони муҳофизакор ва фақир бисёриҳо бар ин назаранд, ки барои як духтар ва як кӯдак рафтан ба додгоҳ ва розӣ кардани шоҳидон барои шаҳодат додан ба зидди шавҳар қариб ғайриимкон аст.
والدین اکثر وقت برای به شوهر دادن دختران خردسال خود خشاقی، قرضداری و ناامنی را بهانه‌های اساسی می‌آورند. یک ساکن ناحیه زنده‌جان ولایت هرات که نخواست نامش فاش شود گفت پس از آن که دختر 15 سالش را در سال 2025 به شوهر داد، شب‌ها از نگرانی و عذاب وجدان رنج می‌کشد. این مرد در تلاش برای درست خواندن قرار دشوار خود گفت این یگانه راه نجات دختر و عائله‌اش از فشارهای افزاینده اجتماعی و مالی بود. طلاق یک ننگ اجتماعی در افغانستان به شمار می‌رود و اکثر وقت باعث بدنامی یک عمره زنی طلاق گرفته و خانواده او می‌گردد. مثلا سنا، یک زنی که در طفلیش او را به شوهر دادند ولی بعداً باز جدا شده است، به رادیو آزادی گفت در چشم جامعه یک زنی طلاق شده بود که در ارتش خدمت می‌کرد. این در ذهن مردم به معنای زنی بد اخلاق بود. طالبان که سال 2021 به قدرت برگشتند تاکنون اجازه نمیدهند دختران از صنف 6 بالا تحصیل کنند. محدودیت‌های زیادی را هم بر زندگی زنان از جمله در بخش کار، سفر و روابط و مکان‌های عمومی جاری کردند. تشکر از همکارم طاهری سفر که درباره قانونی نو درباره طلاق که اخیراً از طرف حکومت طالبان افغانستان قبول شده است تفصیلات داد. یک خانواده نیازمند در شمال تاجیکستان از آن شکوه دارد که دوام 15 سال اخیر هیچ به داد آنها برسند. یک درخواست آنها برای بنیاد دیوار در حولیشان با یاری حکومت ناحیه باباجان غفورов سالها اجرا نشده میماند. هرچند در این مدت بارها به در حکومت رفته و خطی هم مراجعت ها کرده اند. پسر این خانواده معیوب بوده، مادر به حیث باغبان در حکومت ناحیه باباجان غفورov کار میکند. فرزان محمدی تفصیلات بیشتر دارد. دیوار حولی یک عائله معیوب تقریباً 15 سال پیش تخریب شده و طول این سالها انتظار تعمیر است. این عائله در جماعت اسفیسار ناحیه باباجان غفورov، دومین کلانترین ناحیه تاجیکستان زندگی میکنند. آنها میگویند در وقتش از روی توانشان دیوار ساخته بودند. اکنون آن امکانیت را ندارند. این باران بود، تگشنده بیتانش نبودگی، همین به نخل شده غلطی برفتگی. برای ما خودم یکم گروپ اینوالید مادرزادی من اگر دستم بیاد من به مراجعت نمی کنم. یگان انسان خودم هم میکنیم. اینجا به نیست، یاردمچی نیست، حال که دولت به نگاه میکنم یکی تنخوابه همین دولت پرسیدوسم من. عالمجان 50 ساله با مادر 75 سالش هر دو در روی خط معیوبان و احتیاجمندان هستند. با این وجود مادر به حیث باغبان و فراش در حکومت ناحیه کار میکند و در مجموع مادر و پسر حدود 2000 سامانه ماهانه دارند. ولی برای ساختن دیوار اطراف 5000 سامانه لازم بوده است. آنها حداقل 10 بار به حکومت محلی، ولایتی و دادستانی مراجعت کردند. ولی تا این وقت مشکلشان حل نشده است. ناحیه رئیسش من 8 اپریل اینجا آمد، اینجا با کرده، همه دید، گفت که نگفت، بایش نگفت. 22 روز گذشت، من اونجا با رفتم، خچم میشد گفته، گپ نزد. من شما پریام میکنم، گفته پریامش نیست، میگریزه. تمام. در جواب مکتوب آنها حکومت محلی نوشتند که در بودجه چنین مبلغ ندارند و در صورت پیدا شدن صاحبکاران خیرخواه دیوارشان را نوسازی میکنند. فرزان محمدی، رادیو آزادی، ناحیه باباجان غفورov. و یک خبر در حالی که پرزیدنت روسیه ولادیمیر پوتین با کشورهای غربی جنگ اعلام کرده و آن جان صدها هزار نفر را گرفته است، فرزندانش از خردسالی با مربیان کشورهای غربی تامین شدند. وظیفه مربیان این است که پسرهای پوتین و ورزشگر المپی علی نکبایو باید زبانهای خارجی را چون زبان مادری خود بدانند و تلفظشان از یک ساکنی با سواد اروپا یا امریکا فرق نکند. و در این باره یک تحقیقات رادیوی آزادی نشر شده است، آن را بعداً بخوانید. بینندگان ارجمند، برنامه اخبار آزادی در همین جا به آخر میرسد، ولی سامانه azadi.org و هم صحیفه های رادیوی آزادی در شبکه های اجتماعی تیک تاک و تلگرام، فیسبوک و اینستاگرام و یوتیوب و ایکس در خدمت شما هستند. خبرها و گزارش های ما را از آنجا ببینید، بخوانید و اگر شما هم شاهد حادثه یا خبر شدید به ما نویسید و فرستید، ما با شما در تماس می شویم. خدا نگهبان.